أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئۇستاز ئابدۇلۋاھاب خاللاپ دېگەن كىشىنىڭ ئىلمى ئۇسۇل فىقھى دېگەن رىسالىسى ھەققىدە دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، بۇنىڭدىن بىز ئۈچىنچى قىسىمنىڭكى، قاۋائىدۇل ئۇسۇل لۇغەۋىيە، بۇنىڭكى يەتتە قائىدىنى ئۆز ئىچىگە ئالغان بولۇپ، بۇنىڭدىن يۇقىرىدا ئۈچ قائىدىلەر بىلەن تونۇشۇپ ئۆتتۇق. تۆتىنچى قائىدە كەلگەن ئىدۇق. شۇ كەلگەن يېرىمىزنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. ئۇستاز ئابدۇلۋاھاب خاللاپ دەيدۇ: القاعدة الرابعة في غير الواضح الدلالة ومراتبه. تۆتىنچى قائىدە، بىر نەسنىڭكى دالالىتىنىڭكى روشەن ئەمەسلىكى بارىسىدا. ئۇنىڭ دالالىتى روشەن ئەمەس. يۇقىرىقى ھەممىسىنىڭچۇ ئۇنىڭ دالالىتى، مەسىلەن، ئۇ زاھىر، نەس، مۇپەسسەر، مۇھكەم دېگەندە، بۇنىڭكى دالالىتى روشەنتى. روشەن، بۇ روشەنلىك پەرقلىقتى. مۇھكەم، پەۋقۇلئاددە روشەن، پەۋقۇلئاددە پارلاق، ئەڭ يۇقىرىدا. ئۇنىڭدىن تەۋەنرەك مۇپەسسەر، ئانىڭدىن كېيىن نەس، ئەڭ تەۋەنرەك قايسىتى؟ زاھىرتى. مۇشۇنداق دەرىجىمۇ دەرىجىتى. ماۋۇ ئەمدى بۇ ئۇنىڭكى دەل ئەكسىچە. بۇنىڭ دەل ئەكسىچە. مەسىلەن، مەخپىي، يەنى خەپىي، مۈشكۈل، مۇجمەل، مۇتەشابىھ دېگەندەك. بۇنىڭ تۆۋەندە كۆرىمىز. بۇنىڭ ھەممىسى ئەمدى بۇنىڭ خاپا بار. بۇنىڭ دالالىتى ۋادىھ ئەمەس. بۇنىڭ ۋادىھ ئەمەسلىكى پەرقلىق يەنە. ھەممىسىنىڭ دالالىتى ۋادىھ ئەمەس، ئەمما بۇ دالالەتنىڭ ۋادىھ بولماسلىقى پەرقلىق. ھەممىسى ئوخشاشمايدىغان دەرىجىدە غەيرىۋادىھ. ۋە بۇنىڭچۇ دەرىجىلىرى، مەراتىبلىرى. غير الواضح الدلالة من النصوص وهو ما لا يدل على المراد منه بنفس صيغته، بل يتوقف فهم المراد منه على أمر خارجي، إن كان يزال خفاؤه بالبحث والاجتهاد فهو الخفي أو المشكل. وإن كان لا يزال خفاؤه إلا بالاستفسار من الشارع نفسه فهو المجمل. وإن كان لا سبيل إلى إزالة خفائه أصلا فهو المتشابه. ھەم دالالىتى ۋادىھ ئەمەس. نەسلەردىن دالالىتى، ئۇنىڭ ئاڭلىمىسى، ئۇنىڭ ئۇقۇمى ئېنىق ئەمەس. ئۇ بىر ئۇقۇمكى، بىر نەسكى ياكى ئۇقتۇرمايدۇ بۇ نەس. ئۇنىڭدىن بولغان مۇراد مەقسەتنىچۇ سىيغىسىنىڭ ئۆزلەرلا ئۇقتۇرالمايدۇ. ئۇنىڭ سىيغىسىنىڭ ئۆزىلا ئۇقمايدۇ، ئۇقۇلۇنمايدۇ. ئۇ تۆۋەندە مىسالدا كېلىدۇ. بەلكىم قاراش قولىدا ئۇنىڭدىن بولغان مەقسەتنى ئۇقۇش سىرتقى بىر ئەمر خارىجىغا. ئەگەر ئاشۇ خاپانىڭ ئۆزىنى، ئاي نەسنىڭكى، مەنىسىنىڭكى، دالالىتىنىڭ ياكى مەخپىيلىكىنى بەھس ئىجتىھات بىلەن، مۇجتەھىد ئۆزى بەھس قىپتۇ، ئىجتىھات قىپتۇ. ئىجتىھاد بىلەن، مۇجتەھىدنىڭ ئىجتىھادى بىلەن ئۇ مەخپىيلىك يوقىلىش مۇمكىن بولسا، ئۇنى خەپىي ياكى مۈشكۈل دەپ ئاتايمىز يەنە. خەپىي بولىدۇ يا مۈشكۈل بولىدۇ. قاچان ئۇنىڭدىكى خاپا مۇجتەھىد ئۆزى يوق قىلالىسا. ئەگەر ئۇنىڭ مەخپىيلىكى، ئۇنىڭ خاپالىقى ئۇ مۇجتەھىدنىڭ ئىجتىھادىدىن يوقالمايدىكەن. بەلكىم ئۇ يوقىلىدىكەن، زايىل قىلىنىدىكەن. شارى تائالانىڭ ئۆزىدىن ئىستىپسار قىلىشتىن يوقايدىكەن. ئۇ شارى تائالا مانداق دەپ بەرمىسە، ئۇ مۇجتەھىد ئۆزىنىڭ ئىجتىھادىنى، ئۆزىنىڭ كاللىسىنى ئىشقا سەپ قىلىپ تۇرۇپ، ھە، مانا مانا تەئۋىل بەردۇق، مانا مەنىسى ماۋۇ، ئۇ بۇ دېيەلمەيدۇ. ئىللا شارىئدىن بىر ئاشۇنچۇ شارىئدىن بىر ئىستىپسار تەلەپ قىلىپ، ئۇنىڭغا شارىئنىڭ ئۆزى شەرىئەتقۇچى، ئاللا، ئاللانىڭ رەسۇلى، مەسىلەن، بۇ مانداق دېگەندىن كېيىن ئۇنىڭدىكى مەخپىيلىكچۇ كۆتۈرۈلۈپ كېتىدۇ. بولمىسا مەخپىيلىك كۆتۈرۈلمەيدۇ. ئۇنى مۇجتەھىد قانداق قىلالمايدۇ؟ ئۇ بەھس، ئىجتىھاد بىلەن ئۇنىڭ خاپانى كۆتۈرەلمەيدۇ. قانداقكى ھال خەپىي بىلەن مۈشكۈلدە كۆتۈرۈلگەندەك، مانىڭدا بۇ مۇجمەلدىچۇ پەقەت شارى تائالا تەرىپىدىن ئىستىپسار قىلىش بىلەن مەخپىيلىك زايىل قىلىنىدۇ. ئەگەر شارى تائالا ئۇنىڭدىكى خاپانى كۆتۈرۈۋېتىپ، ئۇنىڭدىكى مۇجمەللىكنى بايان قىلىپ بېرىپ بىر قىلمىسا، ئۇ بەھس ئىجتىھاد بىلەن ئۇنىڭ خاپا كۆتۈرۈلمەيدۇ. ئۇنداق بولغان سۈرەتتە نېمە دەيمىز؟ مۇجمەل دەيمىز. ئەگەر بۇ نەسنىڭكى خاپاسىنىڭكى زايىل قىلىۋېتىشقا ھېچقانداق يول يوق ئىكەن. ئۇ ۋالا بەھس بىلەن، ۋالا مۇجتەھىدنىڭ ئىجتىھادى بىلەن ھېچقانداق بۇنىڭدىكى بىر مەخپىيەت، بىر خاپانى، مەخپىيلىكنى بۇ ئېلىپ چۆرۈپ تاشلىۋېتىشقا، ئۇنى بايان قىلىشقا يول يوق ئىكەن. بۇنداق بولۇپ قېلىپ قالسا مۇتەشابىھ. بۇ مۇتەشابىھتۇر دەيدۇ. دېمەك، بۇ دالالىتى غەيرى ۋادىھ بولغان نەسنىڭ ئۆزى تۆت دەرىجىدە بولغان بولۇپ، بۇنىڭ دالالىتى خەپىي، مۈشكۈل، مۇجمەل، مۇتەشابىھ بولىدۇ دەيدۇ. خوش، تۆۋەندە بۇنىڭ ئىزاھاتلىرى. قدمنا في القاعدة الثالثة أن مراتب الواضح الدلالة تتفاوت في وضوحها، وبينا في تلك القاعدة أقسام الواضح الدلالة، ونبين في هذه القاعدة أقسام غير الواضح الدلالة ومراتب خفائه وما يزال به الخفاء. بىز ئۈچىنچى قائىدىدە چوقۇم نەسنىڭ دالالىتىنىڭكى روشەنلىك دەرىجىلىرى ئۆز روشەنلىكىدە پەرقلىق بولىدۇ. نەس، مەسىلەن، زاھىردىن، مۇپەسسەر نەستىن، مۇھكەم نېمىدىن، مۇپەسسەردىن دېگەنگە ئوخشاش پەرق بولغانلىقىنى يۇقىرىدا بىز دەپ ئۆتتۇق. ۋە بىز بۇ ئۈچىنچى قائىدىدە ھەم بۇ دالالەتنىڭ ۋادىھ بولغان قىسىملىرىنى بايان قىلىپ ئۆتتۇق. زاھىر، نەس، مۇپەسسەر، مۇھكەمدىن ئىبارەت. ھەم بۇ تۆتىنچى قائىدىدە بۇ دالالىتى غەيرىي ۋادىھ بولغان قىسىمنى بايان قىلىمىز دەيدۇ. ۋە مۇشۇ دالالىتى غەيرىي ۋادىھ بولغان مۇشۇ تۆتىنچى قىسىمنىڭ مەخپىيلىكنىڭ دەرىجە، مەرتىبىلىرىنى ئۇنى بايان قىلىمىز. ۋە ئۇنىڭ بىلەن مەخپىيلىك بايان قىلىنغان نەرسىلەرنى، بۇنىڭ كىم، قانداق، قايسى ئارقىلىق بۇنىڭدىكى خاپا كۆتۈرۈلۈپ كېتىدۇ. بۇنىڭدا مۇجتەھىدنىڭ ئىجتىھادى بىلەن، بەھسى بىلەن كۆتۈرۈلۈپ كېتەمدۇ؟ ياكى بۇنىڭدا شارى ئۇنىڭغا ئۆزى مۇجمىل قىلىپ قويغان زات شارى ئۆزى بۇنىڭغا بىر، بۇنىڭدىن شارىدىن ئىستىپسار قىلىش بىلەن بۇ ئانىڭدىن كېيىن بۇ مۇجمىل قىلغۇچى، مۇجمىل شارى. ئانىڭدىن كېيىن بۇ مۇجمەل كۆتۈرۈلۈپ، بۇ مەنىسى ئۇ ئاشكارا بولامدۇ؟ ئۇنىڭدىن بايان قىلىمىز. ئېنىڭ بىلەن خاپا زايىل بولۇنغان نەرسىنىڭ ئۆزىنى بايان قىلىمىز. قانىڭدا مۇشۇ تۆتىنچى قائىدىدە. وقد قسم الأصوليون غير الواضح الدلالة إلى أربعة أقسام أيضا: الخفي والمشكل والمجمل والمتشابه. ئۇسۇل ئۆلىمالىرى مەيلى بۇ ساداتۇل ئەھناف بولسۇن، مەيلى يەنە پۇقاھالار بولسۇن ياكى سادات شاپىئىيە ۋە مەن مەئەھۇم، يەنى جۇمھۇرىيلار بولسۇن، پۈتۈن ئۇسۇل ئۆلىمالىرىچۇ بۇ دالالەت غەيرىي ۋادىھنى يەنە قانداق دالالەت ۋادىھە تۆتكە بۆلگەندەك، بۇنىمۇ تۆتكە بۆلدى. دالالەت ۋادىھتا زاھىر نەس، مۇپەسسەر مۇھكەم بۆلگەندەك، مانىچۇ خەپىي، مۈشكۈل، مۇجمەل، مۇتەشابىھ. بۇنى ھەم تۆت قىسىمغا بۆلدى دەيدۇ. ئۇ خەپىي مۇشكىل، مۇجمەل مۇتەشابىھتىن ئىبارەت. وهذا بيان المراد اصطلاحا بكل واحد من هذه الأقسام الأربعة وأمثلته وحكمه. بۇ بولسا، مۇشۇ تۆت قىسىمدىن بولغان ھەر بىرلەن ۋە ئۇنىڭ مىساللىرى ۋە ئۇنىڭ ھۆكۈملىرى بىلەن بولغان ئىستىلاھتىكى مەقسەتنىڭ بايانى بۇ. بۇ تۆۋەندىكى. ۋەھازا دېگىنى ئۆزى مۇشارىن ئىلەي، ئاي تۆۋەندە. بۇ يەنە ئاي تۆۋەندە كېلىدىغىنى ئەل خەپىيدىن باشلاپ تا ئاخىرغىچىلىك. بىرىنچى، ئەل خەپىي. الخفي، المراد بالخفي في اصطلاح الأصوليين اللفظ الذي يدل على معناه دلالة ظاهرة، ولكن في انطباق معناه على بعض الأفراد نوع غموض وخفاء تحتاج إزالته إلى نظر وتأمل، فيعتبر اللفظ خفيا بالنسبة إلى البعض من الأفراد. ومنشأ هذا الغموض أن الفرد فيه صفة زائدة على سائر الأفراد، أو ينقص عنها صفة، أو له اسم خاص، فهذه الزيادة أو النقص أو التسمية الخاصة تجعله موضع اشتباه، فيكون اللفظ خفيا بالنسبة إلى هذا الفرد، لأن تناوله له لا يفهم من نفس اللفظ، بل لا بد له من أمر خارجي. مەخپىي دېگەن نېمە دەيدۇ؟ خەپىي دېگەن مەقسەت، خەپىي بىلەن ئۇسۇل ئۆلىمالىرىنىڭ ئىستىلاھىدىكى خەپىي دېگەن گەپتىن بولغان مەقسەت، بىر لەپزىيكى ئۇقتۇرىدۇ، بۇ لەپز ئۆزىنىڭ مەنىسىنى كۆرۈنۈشتە ئۇقتۇرىدۇ. دالالەت زاھىر تەرىقە ئۇقتۇرىدۇ. مەسىلەن، السارق والسارقة فاقطعوا أيديهما. ئۇنى تۆۋەندە بېرىدۇ مىسالنى. دېسەك، سارىقنىڭ لەپزى ئۇ ئېنىق ئەنە. ئۇ ئوغرى نەرسىنى ساقلاشقا تېگىشلىك قانداق بىر نەرسە بولسا، ئاشۇ ساقلاشقا تېگىشلىك بولغان نەرسىنىڭ ئۆزىنى ئاشۇ نەرسىگە ساقلاشقا لايىق بولغان ئورۇندىن ئوغرىلىنىپ كەتسە، ئۇ نېمە بولىدۇ؟ سارىق دېيىلىدۇ. مەسىلەن، ئات ئېشەك بولسا قوتاندىن ئوغرىلىغان بولسا، پۇل مال بولسا ساندۇقتىن يا بانكىدىن ئوغرىلىغان بولسا، مېۋە-چېۋە بولسا باغدىن ئوغرىلاپ كەتكەن بولسا، مەسىلەن. بۇنى ئۆزى، بۇ ئوچۇق مەنىسى بۇ. ئاشۇنى ئوغرىلىغان نېمە دەيمىز؟ سارىق دەيمىز. مەسىلەن، السارق والسارقة فاقطعوا أيديهما دېگەندە سارىق دېگەن كەلىمە مۇشۇ ئۆزىنىڭ ئوغرىلانغان، ئوغرى دېگەن مەنىگىچۇ روشەن ئۇقتۇرىدۇ. لېكىن بۇ سارىق دېگەن گەپنىڭ مەنىسىنىڭكى بەزى ئەپرادلارغا كەلگەندىچۇ، ئۇنىڭغا ئۇيغۇن كېلىشسە، ئىنتىباق. ئۇ سارىق، ئۇ نېمىنىڭكى، لەپزىنىڭ مەنىسىنىڭكى بەزى ئەپرادلاردا، بەزى ئەپرادلارغا ئۇيغۇنلاشتۇرۇشتا نەۋئۇ غۇمۇدىن ۋە خەپائىن. ئازراق بىر تۈتەڭلىك بار. ئازراق بىر مەخپىيلىق بار. ھەم مۇشۇ تۈتەڭلىك، مۇشۇ مەخپىيلىقنىڭ ئۆزىنى كۆتۈرۈۋېتىشقا موھتاج بولىدۇ-دە، كۆتۈرۈۋېتىشقا، ئىزالەتكە موھتاج بولغان بولۇپ، بۇ نەزەر تەئەممۇلغا موھتاج بولىدۇ. موھتاج بولىدۇ، ئاش غۇمۇز ۋە خاپانىڭ ئۆزىنى زايىل قىلىۋېتىش، ئىلە نەزەرىن ۋە تەئەممۇل، ئازراق نەزەر ۋە تەئەممۇلغا، ئازراق ئەقىل يۈرگۈزۈش، ئازراق پىكىر يۈرگۈزۈشكە ھاجەت چۈشىدۇ. بولمىسا ئۆز مەنىسى ئۇيغۇن، زاھىر. ئەمما ئاشۇ سارىق دېگەن گەپلەرنىڭ ئۆزىنىڭ جىق بىر نېمە ئومۇمىي مەنە بولغان بولۇپ، ئەس-سارىقەتۇ ئېلىپلام كىرگەندىن كېيىن بۇ جىنس ئىستىغراقنى ئۇقتۇردى بۇ. جىنس ئىستىغراقنى ئۇقتۇردى. خۇددى ۋەل ئەسرى ئىننەل ئىنسانە لەفى خۇسرگە ئەل ئىنسانمۇ ئىستىغراقنى ئۇقتۇرغاندەك. ئەم مۇشۇ لەپزىنىڭ ئاش سارىق دېگەن گەپ پۈتۈن سارىقنىڭ ھەممىنى ئۆز قوينىغا ئېلىپ، قول كېسىلەمدۇ ياكى بەزى ئوغرىلانغان نەرسىلەر بار. ئۇنىڭ ئوغرىلانغان قىممىتى، ئورنى، ئەھۋالىغا قاراپ، سارىق دېگەن گەپ ئۆز قوينىغا ئالامدۇ، ئالمامدۇ؟ ئاشۇنىڭ مەنىسى بەزى ئەپرادلارغا ئۇيغۇنلاشتا بىر نەۋئى بىر تۈتەڭ مەخپىيلىك باركى، بۇنى كۆتۈرۈۋېتىش ئازراق كاللىنى ھەرىكەتكە كەلتۈرۈشكە ھاجەت چۈشىدۇ. ئېتىبار قىلىنىدۇ لەپزىنى مۇشۇ بەزى ئەپرادقا نىسبەتەن مەخپىي دېيىلىدۇ، خەپىي دېيىلىدۇ، خاپا دېيىلىدۇ. مەسىلەن، ئەسسارىق دېگەن لەپز، السارق والسارقة فاقطعوا أيديهما جزاء بما كسبا نكالا من الله. ۋە ئەسسارىق دېگەن كەلىمىنىڭ ئۆزى ئاشۇ بەزى ئەپرادقا نىسبەتەن، ئەپرادنىڭ بەزىسىگە نىسبەتەن بۇ لەپز خەپىي بولۇپ قالىدۇ. مەسىلەن، ئەسسارىق، مۇتلەق ئوغرىلىسىغۇ ماقۇل. ئوغرىنىڭ ھەممىنى قولىنى كېسىش، قاچان ئوغرىلىسا، ئوغرىلاپ قېلىپ قالسا، ئەسسارىق ۋەسسارىقەتۇ، ئەر ئايال بولسۇن، ئوغرىلاپ قېلىپ قالسا قولىنى كېسىش دېمەكتىن. مەسىلەن، يانچۇقچىلىق قىلىپ قېلىپ قالسىچۇ؟ ئۇ يانچۇقچىلىقنىڭ ئۆزى سارىقنىڭ مەنىسى ئۆز ئىچىگە ئالامدۇ؟ ياكى ئۇنىڭدىن ئېغىرراقمۇ؟ مەسىلەن، كەپەن ئوغرىسى دەيلى. كەپەن ئوغرىسى. بىر جەسەتنى قەبرىستانلىقتىن كەپەن ئوغرىلايدىغان كۈنىمىز بارمۇ يوق بىلمەيمىز. كەپەن ئوغرىسى، نەبباش دېگەن. مەسىلەن، يانچۇقچى، تەررار، يانچۇقچى. بۇ سارىق دېگەن كەلىمە، بۇ تەررار، نەبباشنىڭ ئۆزىنى ئۆز ئىچىگە ئالامدۇ، ئالمامدۇ؟ بولمىسا ئۇمۇ ئوغرى، بۇمۇ ئوغرى. يانچۇقچىمۇ ئوغرى، كەپەن ئوغرىسىمۇ ئوغرى. ھەر ئىككىسى سارىقنىڭ مەنىسى ئۆز ئىچىگە ئالامدۇ، ئالمامدۇ؟ ئاشۇنى ئالىدۇ، ئالماسلىق دېيىشتە بىراز نېمە بار؟ بىر نەۋئى غۇمۇد ۋە بىر نەۋئى خاپا بار. بۇنىڭ ئۆزىنى ئازراق تەئەممۇل ۋە تەپەككۇر بىلەن ئۇنىچۇ كۆتۈرۈۋېتىشقا موھتاج بولىدۇ. ئۇنى ئىزالەتقا، تەئەممۇل، تەپەككۇرغا، نەزەرگە موھتاج بولىدۇ. مەسىلەن، بۇ ئەمدى غۇمۇدنىڭ مەنشەئى نە دەيدۇ. بۇ مەخپىيلىكنىڭ پەيدا بولغان ئورنى نە دېسە، چوقۇم ئاشۇ لەپزنىڭ ئۆزىدىكى بىر پەرد باشقا پەردكە قارىغاندا زىيادە بولىدۇ. ياكى كەم بولىدۇ. نېمە؟ ئاش پەرد ئاش زايىدتىن بىر سۈپەت جەھەتتە زىيادە بولىدۇ. مەسىلەن، زايىد بولىدۇ دېگىنى قانداق دېسە، مەسىلەن، تەررار، يانچۇقچى دېگەن گەپ، بۇنىڭدا بىر سۈپەت بار. ئوغرىلىق دېگەندىن باشقا، ئائىلە خەقنىڭكى كۆزى ئوچۇق ھالدا، ئويغاق ھالدا يانچۇقلىرىغا قول سېلىپ ئوغرىلىق قىلغانلىق ئىشى بار دەپ، بۇنىڭ ئارتۇقچە بىر سۈپەت بولدى. ئوغرىلىغانلىق ھەم باشقىلارنىڭ كۆزى ئوچۇق ھالدا ئانىڭ ھەق ھوقۇقىنى دەپسەندە قىلغان ھالدا، ئويغاق ھالىتىدە ئانى ئېلىۋالغانلىق بۇ ناھايىتى ئېغىر جىنايەتتە. بىر ئادەم كۆرمەستىن، مەخپىي، مالىكىسىنى قورقۇپ تۇرۇپ ئالغان باشقا، كۆزى ئوچۇق تۇرۇپ، ئويغاق ھالدا، كۆز ئالدىدا تۇتۇۋەتمەي تۇرۇپ ئالغانلىق، ئۇ باشقىدە، ئانىڭ باشقىچە ئېغىرراق بۇ. بۇ غۇمۇزنىڭكى، بۇ مەخپىي خاپانىڭ پەيدا بولغان ئورنى، كۈچ چىقىش مەنبەسى نېمە دېسە، ئۇسىمۇ چوقۇم بىر پەرد. مەسىلەن، تەررار دەيلى. ئۇ تەررار دېگەندە بىر سۈپەت باركى، ئارتۇقچە بىر سۈپەت بار. ئوغرى دېگەندىن ئارتۇق بىر سۈپەت بار. ھەم ئوغرىلىق قىلىش، ھەم باشقىلارنىڭكى نېمىسىنى، بۇنىڭكى ھەق ھوقۇقىنى دەپسەندە قىلىش، كۆز ئويغاق تۇرۇپ، ئۇنىڭ ھەق ھوقۇقىغا تاجاۋۇز قىلىش. بۇنىڭ خۇددى ھېلىقى بۇنىڭغا قاراقچىلىق قىلغاندەكلەملا. ئەپرادنىڭ باشقىسىغا قارىغاندا، باشقا نورمال ئوغرىغا قارىغاندا، بۇ يانچۇقچىلىق دېگەن گەپ، بۇنىڭدا ئارتۇقراق بىر سۈپەت بار، سەل قاتتىقراق، ئېغىرراق بىر ئەھۋال بۇنىڭدا. بۇ ئېغىر ئوغرىلىقنىڭ سۈپىتى، بۇ يانچۇقچىلىقچۇ، بۇنىڭ سەل ئېغىرراق، بۇنىڭ ئارتۇقچە بىر سۈپەت بار. ياكى بۇنىڭكى، بۇ خىلاپەتنىڭ، بۇ خاپانىڭكى پەيدا بولۇشى، ئۇنىڭدا بىر سۈپەت كەم بولىدۇ. مەسىلەن، نەبباش دېسەك، بۇ كەپەن ئوغرىسى. كەپەن ئوغرىسى ئوغرىلىق كىرەمدۇ، كىرمەمدۇ؟ نورمالدا بىر ئادەم ئۇنى بولمىسا باقمايدۇ. ئېلىپ كەتسىمۇ، يا بىر بۇ ئۆلۈكتىن ئالسا، بۇ ئۆلۈك ئۇنىڭغا يا ھېچقانداق ئۇنىڭدا بىر مۇھاپىزەت قىلىپ، ئۇنىڭغا ھېلىقى قوغداپ، كانۋايلىق قىلىپ، ئالماقچى بولمىسا، ئالما دېيەلمەيدۇ. خۇددى نورمال بىر نەرسە ئالغاندەك، بەلكىم ئۇنىڭدىنمۇ تۆۋەنرەك تەبىقىدە. بۇ سارىققا كىرىدۇ يا كىرمەيدۇ؟ ما ھالەتتە. سارىقنىڭ مەنىسىگە كىرىدۇ يا كىرمەيدۇ. دېمەك، بۇنىڭدا بۇ ئوغرىلىق دېگەن سۈپەت بىر ئاز كەم. يانچۇقچىدا بىر ئاز ئارتۇق بىر سۈپەت بار. بۇ غۇمۇز ئاشەدىن كېلىدۇ دەيدۇ. يا ئۇنىڭ ئۈچۈن خاس بىر ئىسىم بولغان بولىدۇ. شۇڭا نەبباش دەپ، شۇڭا تەررار دەپ. نېمە قىلدى؟ تەررار، يانچۇقچى دەپ. ھەرگىز ئۇنى سارىق دېيىلمەيدۇ. بولمىسا ئۇمۇ سارىق، بۇ تەررارنىڭ ئۆزىمۇ، يانچۇقچىمۇ، ئۇمۇ بىر ئوغرىلىق. لېكىن بۇ ئالاھىدە ئوغرىلاش بولغاچقا خاس بىر ئىسىم بولغان بولدى. مۇشۇ زىيادەت، تەرراردىن ئىبارەت يانچۇقچى دېگەندە ئوغرىلىق ۋە ئوغرىلىقتىن باشقىچىراق بىر بۇنىڭ قاراملىق بولۇش ياكى بۇنىڭ كەم بولۇشىكى نەبباش، ئۇ ئوغرىلىق، ئۇ نېمە؟ ئوغرىلىق قىلىش بۇ ئىدىيەنىڭ، بۇ جۈرئەتنىڭ بىراز كەم بولۇشى. يانچۇقچىغا قارىغاندا بۇنىڭدا ئانچە ئالاھىدە بىر جۈرئەت كەتمەيدۇ. بۇنىڭ بىراز كەم بولىدۇ بۇنىڭغا. بۇنىڭغا تەۋەككۈلچىلىك قىلىش، بۇنىڭغا ھېلىقى تەلۋە تەۋەككۈلچىلىك قىلىش، بۇ ئوغرىلىق، يانچۇقچىغا قارىغاندا كەپەن ئوغرىلاشتا سەل تەۋەنرەك. شۇڭا بۇنى نەبباش دەپ ئىسىم قويۇلدى. يا خاس ئىسىم بولىدۇ، يا ئۇنىڭ ئۈچۈن خاس ئىسىم بولىدۇكى، بۇ زىيادەت ياكى بۇ نۇقسانلىق ياكى بۇ خاس ئىسىم بۇنىڭدا بىر ئىشتىباھنىڭ ئورنىنى پەيدا قىلىپ قويدى. زادى بۇ تاررارنىڭ قولى كېسىلەمدۇ، كېسىلمەمدۇ؟ بۇ بۇنىڭدىن سارىقتىن ئارتۇق. نەبباش كەپەن ئوغرىسىنىڭ قولى كېسىلەمدۇ، كېسىلمەمدۇ دېگەندەك ئىشتىباھنىڭ مەۋزۇسى بۇ. ئىشتىباھنىڭ ئورنىنى پەيدا قىلىپ قويدى بۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن لەپزى، مۇشۇ پەردىگە نىسبەتەن لەپزى مەخپىي بولۇپ قالىدۇ. سارىق دېگەن گەپ خەپىي بولۇپ قالىدۇ دەيدۇ. چۈنكى بۇ لەپزىنىڭكى ئۇ پەردنى ئۆز قوينىغا ئېلىش لەپزىنىڭ ئۆزىدىنلا چۈشەنگىلى بولمايدۇ. مەسىلەن، سارىق دېگەن گەپلەرنىڭ ئۆزىنىڭ ئەس-سارىق ۋە سارىقەتۇ دېگەن سارىق دېگەن كەلىمىنىڭ نەبباش يا تەررار دېگەن كەلىمىنىڭ مەنىسىدىن، بۇ لەپزىنىڭكى، سارىق دېگەن لەپزىنىڭ ئاش مەنانىغا ئۆز قوينىغا ئېلىش، يېتىش لەپزىنىڭ ئۆزىلا چۈشەنگىلى بولمايدۇ. ئۇنى ئاڭقىرغىلى بولمايدۇ. بۇ تەررارنىڭ ئۆزىنى سارىقتىن بايقىغىلى بولمايدۇ. سارىق ئوغرى دەپ بولغۇچە، ئا گەپ ئالدىراپ يۈگۈرۈپ كەلمەيدۇ. يا نەبباشمۇ كەلمەيدۇ ئالدىراپ. بەلكى بۇنىڭ ئۈچۈن سىرتقى باشقا بىر دەلىل لازىم. خوش، مىسال زالىكە لەفزۇ سارىق دەيدۇ. بۇنىڭ مىسالى، يۇقىرى بىز دەپ ئۆتكەندەك، سارىق، ئوغرىلىقچى دېگەن بىر لەپزى دەيدۇ. ئۇنىڭ مەنىسى ئاشكارا. ئۇ ئوغرىلىقچى دېگەن بولدى. بۇنىڭ مەنىسى ئاشكارا، بۇنىڭكى زاھىرى. وهو أخذ المال المتقوم المملوك للغير خفية من حرز مثله. بۇنىڭ مىسالى سارىق دېگەن لەپزىدۇر. ئۇنىڭ مەنىسى ئاشكارا. بۇ سارىق دېگەن گەپ باشقىلارغا مەملۇك بولغان، باشقىلارنىڭ مۈلكى بولغان باھالىق بىر مالنىڭ ئۆزىنى ئېلىش. ئۇنىڭ قىممىتى بار، ھالال، مانداق باھالىق بىر مالنىڭ ئۆزىنى ئېلىش، مەخپىي ھالدا ئېلىش. من حرز مثله، ئۆزىنىڭ ئوخشىشىنىڭكى ساقلىنىدىغان يېرىدىن. ھېلى دېگەندەك ئالتۇن، كۈمۈش بولغان بولسا ساندۇقتىن، ئات، ئېشەك، كالا قويغان بولسا قوتەندىن، مەسىلەن، بۇغداي، ئاشلىق بىر نەرسە بولسا ساڭدىن، پۇل پىچاق بولسا بانكىدىن دېگەندەك، مەسىلەن، ئۆزىنىڭ ئوخشىشىنىڭ ساقلىنىدىغان يېرىدىن مەخپىي ئوغرىلىغانلىق. بۇ سارىق مەخپىي ئوغرىلاش. كۆز كۆرمىگەن، ئۇخلاپ قالغان، ئادەم يوق، مۇنداق چاغلاردا. ولكن في انطباق هذا المعنى على بعض الأفراد نوع غموض. لېكىن مۇشۇ سارىق دېگەن مەنانىڭكى، مۇشۇ سارىق دېگەن پۈتۈن ئوغرىلاش دېگەن گەپتە. سارىق، بۇ ئام، لەپز ئام بۇ. بۇ ئامنىڭ نۇرغۇن ئەپرادلىرى بولىدۇ. مۇشۇ ئەپرادلىرىنىڭ بەزىسىگە ئۇيغۇن كېلىشتە نەۋئە غۇمۇدىن، بىر نەۋئى ئازراق بىر تۈتەڭلىك، بىر ئوچۇقلىمىغان بىر ئەھۋال بار، ئوچۇقلاشمىغان بىر ئەھۋال بار. كەننەششالى، ئەي تەررار، نەششالمۇ دەپ قويىدىكەن، تەررار دەپ قويىدىكەن. كەننەششالى ئەي تەررارى. فإنه آخذ المال في حاضر يقظان بنوع من المهارة وخفة اليد ومسارقة الأعين، فهو يغاير السارق بوصف زائد فيه، وهو جرأة المسارقة، ولذا سمي باسم خاص، فهل يصدق عليه لفظ السارق فتقطع يده أو فتقطع يده، أو لا يصدق عليه فيعاقب تعزيرا؟ وقد ثبت بالاجتهاد اتفاقا وجوب قطع يده من طريق دلالة النص، لأنه أولى بالحكم من جهة أن علة القطع أكثر توافرا فيه. نەششالغا ئوخشاش، يەنى تەررار، يانچۇقچىغا ئوخشاش دەيدۇ. بۇ يانچۇقچى دېگەن مالنى ئالغۇچىدۇر. فإنه آخذ المال. مالنى ئالغۇچىدۇر. في حاضر، نەق بىر بار، بىر ئورۇننىڭ ئۆزىدە، بىر ئادەمدە، مەسىلەن، يەقەزانە، ئويغاق قالغان ھالەتتە ئۇ ئادەم. ئۇ ئادەم ئۇخلاپ قالغان ئەمەس. ئەقىل ھوش جايىدا، گالدى-گۇلدۇڭ ئادەم ئەمەس. راۋۇز بىر ئادەم، ئاشۇ تۇجۇتماي تۇرۇپ ئېلىۋېلىشتە. بنوع من المهارة. ئاشۇ ئوغرى يانچۇقچىدىن بولغان بىر خىل، بىر نەۋئى ماھارەتلەر. ناھايىتى نېمە بىلەن ۋە تېز چاققانلىق بىلەن ۋە قولنىڭ ھەرىكىتىنىڭ ناھايىتى يەڭگىللىكى بىلەن ئويغان ھالەتتە، شۇنداقلىق تېزلا ئېلىۋېلىش. ۋە كۆزلەرنى ئوغرىلاش. ئاشۇ كۆزى نەگە قارايدۇ؟ كۆرۈپ قالامدۇ، كۆرۈپ قالمامدۇ دەپ كۆزى ئاشۇ مال ئىگىسىنىڭكى، پۇل ئىگىسىنىڭ كۆزىدە. ئاي، كۆزى ئاشۇ كۆزىگە ئوغرىلىغاندەك، ئوغرايدىغاندەك قاراپ تۇرىدۇ-دە، قاچان سېزىپ قالا دەپ. شۇنداق غەپلەتكە قايتقان، ھەپپىلە-شەپپىلە ئالىدۇ، تىكىۋاتىدۇ. مەسىلەن، بۇ تەررار. بۇ تەررار دېگەن گەپ سارىققا قارىمۇ قارشى. السارق والسارقة. بۇ سارىق دېگەن ئۇخلاپ قالغان، غايىب، مانداق ھېلىقى، نېمىچۇ، مانداق بىر مەخپىي ھالەتتە باشقىنىڭ مېلىنى ئوغرىلاش. بۇ تەررار ئەمدى سارىققا مۇغايىر بولدىكى، تۈپتىن تۈپ بۇ ئوخشاشمايدۇ. نېمىدىكى؟ بۇ تەرراردىكى ئارتۇقچە بىر سۈپەتلەرنى. ئۇ ئارتۇقچە سۈپەت قايسى دېسە، بۇ ئوغرىلىققا جۈرئەت قىلالىش. نۇرغۇن ئادەم بار يەرلەردە، ھەممە ئادەم ئويغاق كۆز ئالدىدا، ھەتتا پۇل مال ئىگىسىنىڭمۇ شۇ يانچۇقلىرىنى كېسىپ، يانچۇقلىرىنى كولاپ ئېلىپ، ئاشۇنىڭغا جۈرئەت قىلالىغانلىقتىن ئىبارەت بۇ خىل ئارتۇق سۈپەت قىلغاچقا، بۇ سارىققا بىراز قارىمۇ قارشى، سارىقتىن باشقا بولىدۇ دەيدۇ. سارىقتىن سەل يۇقىرىراق بۇنىڭ جىنايىتى دېگەندەك. مۇشۇ جەھەتتىن ئاتالمىدى. خاس ئىسىم بىلەن بۇ تەررار دەپ ئاتالدى، بۇنى سارىق دەپ ئاتالماي، ھەممىنى ئاشۇنىڭ قاتارى شۇنداقلىق بىلەن تىقىۋاتماي، بۇنى سارىقنىڭ ئاستىغا تىقىۋاتماي، تەررار دەپ ئايرىم ئاتىلىشى، ئەمما ئوخشاشمايدۇ، بۇنىڭ جىنايىتى ئېغىر دېگەن گەپ چىقتى دەيدۇ. مۇشۇ جەھەتتىن ئاتالدى، خاس ئىسىم بىلەن تەررار دېگەن ئىسىم ئاتالدى. ئەمدى مۇشۇ تەررارنىڭ ئۆزىگە سارىق دېگەن لەپزى ئۇيغۇن كېلەمدىكەنمەمدۇ؟ ئۇيغۇن كېلىپ، ئۇنىڭ قولىنى كېسىلەمدۇ؟ ياكى ئۇنىڭغا بۇ سارىق دېگەن، بۇ تەررار دېگەن لەپزە، بۇ لەپزىگە سارىق دېگەن لەپزى ئۇيغۇن كەلمەي، بۇنىڭ قولىنى كېسىلمەي، بۇنىڭ بىر تەزىر جازاسى بېرەمدۇ؟ ئۇنىڭ قادى، سوتچى، شۇ يۇرت چوڭلىرى، بۇنى بىر نەچچە قامچا ئۇرامدۇ، يۇرتتىن پالامدۇ، بىر نەچچە كۈن سولامدۇ؟ ئەمما قولى كېسىلمەي، تەزىر بېرىپ، شۇنىڭ لايىق مىقداردا مۇۋاپىق جازا قوللىنامدۇ بۇ؟ نېمە؟ سارىق دېگەن گەپ ئۇ تەررارغا سادىق كەلمەي. بۇ مەھەل ئىشتىباھ ياكى مەۋزۇل ئىشتىباھ مۇشۇ يەردە دەيدۇ. چوقۇم سابىت بولدى ئىجتىھاد بىلەن، ئىتتىپاقەن. بۇنىڭ ئۆزى نېمە دېگەن ئايەدە؟ بۇنىڭدىكى ئىزالەتنى نەزەر، ئىزالەتكە، ئۇنى بۇ خاپانى زايىل قىلىش ئۈچۈن نەزەر ۋە تەئەممۇلغا موھتاج بولىدۇ دېگەن. بۇنىڭغا بىر ئەمر خارىجىي لازىم دەپ. دېمەك، چوقۇم سابىت بولدى، بۇ ئىجتىھاد بىلەن سابىت بولىدۇ. نېمە؟ بىل ئىتتىپاق، بۇ تەررارنىڭ قولىنى كېسىشنىڭ ۋاجىپلىقى دالالەتۇن نەس يولى ئارقىلىق. دالالەتۇن نەسنىڭ ئۆزىمۇ، مەسىلەن، ولا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما دېگەن ئايەتىمىزدە، ئاتا-ئانىڭىزغا سەن ئۇھ دەپ قالماڭ. خۇددى يوغان بىر ئىشقا كىرىۋاتقاندەك، ھېرىپ چارچاپ كەتكەنلىكىڭىزنى ئىپادىلەپ، ئۇلارنىڭ يۈرىكىنى سىقماي، ئۇھ دېمەڭ. ۋاي، ئۇھ دېمەڭ دېگەن يەردە، ئۇنىڭدىن ھېلىقى باشقا تىللاش، ئۇلار بىلەن كاپىلدىتىش، جاۋابلىشىش، ئۇلارنى تىللاپ قويۇش، ئۇلارنى سولاپ قويۇش، ئاش تاماق بەرمەسلىك، ئۇرۇپ قويۇش، سانتۇرىيەگە ئاپىرىپ قويۇش. بۇلارغا قارىغاندا بۇ ئۇفتىن بۇ نەچچە ھەسسە ئېغىرلا بۇ. ئۇ ئۇف دېمىگەن، ئۇ دېيىشىڭىز ھارام بولغان يەردە، ئۇندىن باشقىسى مىن بابى ئەۋلا ھارام بولغاندەك، دالالەتۇن نەس ئەنە شۇ. ئەۋلەۋىيەت بىلەن سابىت بولىدىغىنى. بۇمۇ ئەمدى بۇ سارىقتا قول كېسىلگەن يەردە بۇ تەررار مىن بابى ئەۋلا ئەۋلەۋىيەت بىلەن بۇ دالالەتۇن نەس يولى ئارقىلىق بۇ سارىقنىڭ قولى كېسىلگەن يەردە تەررارنىڭ ئەلبەتتە قولى كېسىلىدۇ دېگەنگە بۇنىڭچۇ بىل ئىتتىپاق مۇجتەھىدلەر ئىجتىھاد بىلەن مۇشۇنى سابىت قىلدى دەيدۇ. چۈنكى بۇ تەررار بۇ كېسىش دېگەن ھۆكۈمگە، پەقتەئۇ دېگەن ھۆكۈمگە ئەۋلاراق، ئەڭ بەك يېقىن. شۇ جەھەتتىنكى بۇ كېسىشنىڭ ئىللىتى بۇ تەرراردا كۆپراقتۇر. ئۇ تەررارچۇ بۇ ئىللەتنىڭكى تاۋاپۇر، مۇكەممەل بولۇشىدا كېسىش دېگەن ئىللەت، كېسىشنىڭ ئىللىتى بۇ تەرراردا ناھايىتى مۇكەممەل. مۇكەممەللىكتە ناھايىتى كۆپ. شۇڭا بۇ دالالەتى نەس بابىغا بېرىپ يولدىن، مۇشۇ تەرىقىدىن بۇ ئەۋلەۋىيات بىلەن ئەلبەتتە بۇنىڭ بۇ قولىچۇ تەررارنىڭ كېسىلىدۇ دېگەنگە ئىجتىھات بىلەن سابىت بولىدۇ بۇ ئېتىبار. وكالنباشي فإنه آخذ مال غير مرغوب فيه عادة من قبور الموتى كأكفانهم وثيابهم، فهو يغاير السارق من جهة أنه لا يأخذ مملوكا من حرز، ولذا سمي باسم خاص به، فهل يصدق عليه لفظ السارق فتقطع يده أو لا يصدق فيعاقب تعزيرا؟ نەبباشقا ئوخشاش، كېپەن ئوغرىسى دېگەنگە ئوخشاش. چوقۇم بۇ كېپەن ئوغرىسى دېگەن گەپ، نەبباش دېگەن مالنى ئالغۇچىدۇر. كى ئېنىڭدىچۇ بەك ھېلىقى ئادەم قىزىقىپ كەتمەيدىغان، مانداق بىر ئادەم ئەكسىچە قورقىدىغان، ئۇ گۆرگە بېرىش، قەبرىستانلىققا كىرىش، ئۇ يەرنى كولاپ ئېچىپ، ئۇنى سالدۇرۇپ ئېلىشنىڭ ئۆزى، بۇ ھەممە ئادەم قىزىقىدىغان ئىش ئەمەس. بۇ ئادەم قورقىدۇ، يېقىن بارالمايدىغان. بۇ غەيرىي مەرغۇب بىر ئىش. ئۇنى قىزىقمايدىغان، غەيرىي مەرغۇب بولغان بىر مالنى ئېلىش نورمالدا، ئادەتتە. ئۆلۈكلەرنىڭ قەبرىلىرىدىن، ئۇلارنىڭ كېپەنلىرىگە ئوخشاش، كىيىم-كېچەكلىرىگە ئوخشاش. ئەمما بۇ نەبباش بولسا سارىققا، يەنى بۇمۇ ئوخشاشمايدۇ. ئاۋۇ تەررار، سەبباتقا، نېمە، سارىققا، ئۇنىڭدىكى ئارتۇق سۈپەت بىلەن ئوخشاشمىغان بولسا، ماۋۇ نەبباش سارىققىچۇ كەمرەك سۈپەت بىلەن مۇغايىر بولىدۇ، ئوخشاشمايدۇ. ئوخشاشمايدۇ سارىققا شۇ جەھەتتىنكى بۇ نېمە، نەبباش ئالمايدۇ-دە بىر مالنى، من حرز، ساقلاپ قويىدىغان، مال ساقلاپ قويغان يەردىن ئالمايدۇ بۇنى. ھېچكىم ئۇ يەردە كىيىم-كېچەكنى بىر گىرەمدەك، بىر گۆدەك بىر يەردە ساقلىمايدۇ. بۇ ساقلايدىغان ئورۇنمۇ ئەمەس بۇ. بۇ بىر مەملۇكنى، باشقىلارغا مۈلۈك بولغان نەرسىڭىزنى ساقلاشقا تېگىشلىك بولغان ئورۇننىڭ ئۆزىدىن ئالغان بولمايدۇ بۇ. كىم؟ نەبباش. مۇشۇ جەھەتتىن بۇنى ئاشۇنىڭغا خاس ئىسىم بىلەن ئاتالدىكى، نەبباش دېيىلدى. بۇ خىل كېپەن ئوغرىسىنى سارىق دېيىلمىدى. ئايرىم خاس ئىسىم بىلەن ئىسىم بېرىلدىكى، نەبباش دېيىلدى. ئەمما بۇ نەبباشقا سارىققا لەپزى سادىق كېلەمدۇ-كەلمەمدۇ؟ سادىق كېلىپ ئۇنىڭ قولى كېسىلەمدۇ، كېسىلمەمدۇ؟ ياكى سادىق كەلمەي، ئۇنىڭ قولى كېسىلمەي، ئۇنىڭغا تەزىر بېرىش يۈزىسىدىن بىر نەچچە قامچا ئۇرامدۇ، بىر نەچچە كۈن سولامدۇ، بىر نەچچە كۈن يۇرتتىن پالىنامدۇ، يا بىر نەچچە ئىقتىسادىي تۆلەم ئالامدۇ؟ مانا شۇنىڭغا ئوخشاش قازى قانۇنغا مەسلىھەت نەدە بولغان بولسا، شۇ مەسلىھەتكە ئۇيغۇن ھالدا جازالايدۇ ئۇنى. ئەمما قولى كېسىلمەيدىغان، كېسىلمەمدۇ؟ مانىڭغا مۇشۇندا بىراز تەشابۇھ بار. قولى كېسىلەمدۇ، كېسىلمەمدۇ؟ بۇ دېگەندەك. وقد ثبت للشافعي وأبي يوسف أنه سارق فتقطع يده، وثبت لسائر أئمة الحنفية أنه غير سارق فيعاقب تعزيرا بما يردعه ولا تقطع يده، لأن أخذه مالا غير مرغوب فيه ولا مملوك لأحد ومن غير حرز شبهة يسقط الحد. چوقۇم ئىمام شاپىئى ۋە ئەبى يۈسۈپ ئىككىسى ئۈچۈن سابىت بولدى. ئەبى يۈسۈپ بۇ ھەنەپىي ئۆلىمالىرىنىڭ بىرسى. ئەمما مۇشۇ ساداتىل ئەھناف، ھەنەپىي ئۆلىمالىرىدىن ئەبى يۈسۈپ بىلەن ئىمام شاپىئى، مۇھەممەد ئىبنى ئىدرىس، ئىمام شاپىئىنىڭ ئىسمى. بۇ ئىمام شاپىئى بىلەن ئەبى يۈسۈپ ئۈچۈن مۇنداق بىر نېمە باركەن-دە، سابىت بولدىكى شاپىئى ئەبى يۈسۈپ ئۈچۈن چوقۇم بۇ نەبباش، بۇ سارىق. دېمەك، بۇ نەبباشنىڭ قولى كېسىلىدۇ دەيدىكەن. ۋە سابىت بولدى باشقا ھەنەپىي ئىماملىرىنىڭ قالغانلىرى ئۈچۈن. سەرەخسى دېگەندەك، بەزدەۋى دېگەندەك، بىر نەچچە ھەنەپىي ئۆلىمالىرىنىڭ نېمىلىرى بار، ئىماملىرى بار. ئۇنىڭدىن باشقىلار، مەسىلەن، سابىت بولدى ھەنەپىي ئۆلىمالىرىنىڭكى ئىماملىرى ئۈچۈن شۇ سابىت بولدىكى، چوقۇم بۇ نەبباش سارىق ئەمەس. ئۇنى، ئۇ ئوغرى قاتارىغا كىرىشكە كىرمەيدۇ نەبباشنىڭ. ئۇنى پەقەت جازالىنىدۇ، ئەمما تەزىرەن جازالىنىدۇ. بىر نەچچە قامچا ئۇرۇپ، قازى مەسلىھەت قەيەردە قانچىلىك نېمە ئۇيغۇن بولسا، شۇنىڭغا جازا قىلىپ قويدى. بما يردع، ئۇنى ئاشۇ ئىككىنچى ئوغرىلىق قىلىشتىن بىر قورقۇتۇپ قويغۇدەك دەرىجىدە. ئەمما ئۇنىڭ قولى كېسىلمەيدۇ. چۈنكى ئۇنىڭ ئالغانلىقى، چۈنكى ئۇنىڭ ئېلىشى بىر نېمىنى، بىر مالنى، ئېنىڭدىن بىر كىم ئېلىشقىمۇ قىزىقمايدىغان، ھەر كىم ئالغۇسى كەلمەيدىغان نېمە، ئۇ گۆدىن ئالايىتەن بىر نەرسىنى، ئۇ ئۆلۈكلەرنىڭ كىيىم-كېچەكلىرىنى سالدۇرۇپ، كېپەنلىرىنى ئېلىش، ھەممە ئادەم ئۇنىڭغا قىلالمايدۇ بۇنىڭغا. بىر ئادەم كۆرسىمۇ قورقىدىغان، مانا رىغبىتى يوق بىر ئىش. چۈنكى ئۇنىڭ ئالغانلىقى بىر مالنىكى، ئۇنىڭ قىزىقمايدىغان بىر مالنى ئېلىش ۋە بىر كىمنىڭ مۈلكىمۇ ئەمەس بۇ ئەمدى. ئۇ پەقەت ئۇ مەۋتا، ئۇ قەبرىدىكى جەسەت. ئۇ بىر كىم دېگىلى بولمايدۇ. ئۇنى بەس ئۆزىنى ھىمايە قىلام، قورۇيالمىغاندىكىن. ۋە ومن غير حرز، ۋە ئۇنى ساقلاشقا تېگىشلىك ئورۇندىن باشقا، مالنى ساقلايدىغان يەر ئۇ ئەمەس، قەبرىستانلىق ئەمەس. قەبرىستانلىق پەقەت جەسەت تۇرىدىغان يەر. ئۇ مال ساقلايدىغان ھىرز، ئۆزىنىڭ قوتىنى، ئۆزىنىڭ ساقلاشقا تېگىشلىك يەرنىڭ باشقىسىنى ئالغانلىقى، باشقا يەردىن ئالغانلىقىنىڭ ئۆزى، لأن أخذه شبهة. لأن نىڭ ئىسمىسى، أخذه شبهة خەۋىرى. ئاشۇنى ئالغانلىق، مۇنداق مۇنداق يەردىن ئالغانلىق، بۇ بىر شۈبھىكى، يسقط الحد، بۇ ئۇنىڭغا قانداق قىلىشنى، ھەد يۈرگۈزۈشنىكى قولىنى كېسىش دېگەن بۇ جازانى ساقىت قىلىپ چۈشۈرۈۋالىدۇ. ئۇنىڭ قولى كېسىلمەيدۇ مۇشۇ جەھەتتىن دەيدۇ. خوش، ۋاقىت ئېتىبارى بىلەن شۇنىڭ كۇپايىلىمىز. دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.